Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعين هذا اللي دهان دوعلكم دهان حاضركم أما لا علم ذلهم سمعتنا سلام نأخذكم يخون زي مايكروفون ميديا أيون مايكروفون ميديا حدش زخونكم كعامن قاعد إحنا مساهم النبلنا ناي كل شيء عمل مسكي نايز فيت سونا أكالكم إنكم كنت كتسولو سبسكرايب زي جوركم سبسكرايب جبرو لايكن شيرن غيركم نخد جمرو بخبرنا عندكم لايك غيركم جمرو سمعتي كان معراب تقراي زحقوس زي نجارينا نسمع ذلنا نسون تأيخ كمايو ناوخاتم كنا مسكينا حيال زخونا رعدي أتيرلو هزبون وسينو السان أفليت الله تعمل دس بالنجر تي دي اف نعم معراب تقراي زولونا لنا تعملتنا أيو زيامون كادتن كابو بقتتا تصحيفو زدر أخلنا أيو كاب معراب تقراي تصحيفو زدر أخلنا أيو ناوخاتم كنا بلينا كشعمة رشام سنة صنيحكم سمعنا نالكون أو نحلف حابرنا نسمع أيو بارك سمعتي يا معراب تقراي بزل على خونت حيار رعدين حيار إن كم زلو نايم حارات ولت زخونو نبرت النشطو يهادمو خمس جمرو مسؤاتونا ناوليو بزح نجر رعدين كن حزب خعامة وطيرو حزوهم سلا زلو تمو زلو حزبنا أخفيقو مريرو زلو أو قريم زلو نبزل على كنكات وشت سلا زلو هذا تأكيبو منيرو أخيباتات تغيرو نيرو بنا إتبقى مكالكيا سراوي تأوزلو جنرال دمك زودن زعكبو ما استفلا ليبو تلات أو كله بزبحال أخيباتات غيرهم كم زنورو أو أجن زتزربلو نسونا وخاتون كنبلو إنا مسانا صنيحكم كل سمعو ناولكو هافتوناي أخيبا زتقبره نسخاتكم سلطان يخم تدوليو خالي من نجر نهزب التحسوي يكونكم من دو قدم هز زنبره بحوحة جزية زنبره حوحة يمزلو ورقة سنة تجراي منجستي حوحة ناول يمزارو سلزي حوحة تفلتلخو تجراي منجستي وشتنا حلنا بزبل خطوة سجل أزدلي إن هلنا زحيش خوناتي نيرو من نجر شجري نبرنان زيت زقتل زرف أي نبرن تجني زنبر أي نبرن هزجن كل نجر زماننا تكري وصي متواريرم إن إحنا عامة أو زي أبتشن كنا مكرين نازلنا نبرتنا يزرف يزلو سلت أنت راح يقوم تدولي نسخاتكم مرية المزراف يقوم تدوليو تنق أنت لها عامة تصبح نقول تلعلكم اتحاد ملو تكيت قريتكم يقوم تداليهم زنهم زبل بتاع مرير ترير زخونا خاف هزبي مرير ومي مثلا تزاري وامكم زنورو يتفلت زلو زي كعمل ندمك زودو بتاع مدسيبه لو من نسخاتكم كحدا نتهزبي انقدي ندمك زودو انت عبد زلو نسخاتكم كحداماتكم بدقكم كتم حاضروا اي تدلين تجارب كو ينعوهم يمنيرم يواردهم يمنيرم مريتون هذه خم تسترخوا زلهم اي ترخوا نيركم الى متزاروا نحنا من بزرخمنا يا نجر يلن بزنا هذه الى من تزاريهم زلو جن دمك زودو خفرارحهم من نجر ديمقراطياوي زي كونه اخيبا خمز نبره ጭንቂዎም ከም ዘሎ ተዓጥቁ ተልዓሉ ዝበሃል ብዙሕ ምላዓል ክገብሩ ፈቲኖም ከም ዝነበሩ ተፈሊጡ ዘሎ ኣብ ዝተፈላለየ ቦታት ዝተፈላለየ ዘረባታት እዩ ተገይሩ ነይሩ ብፍላይ ናይ ኣምሓራ ተወለድቲ ዝኾኑ ግን ምሕና ምስ ሕወሓት ወይ ከዓ ምስ TDF ማለቶም እዩ እንዋገአሉ ነገር የለን እዩ ዝኹለ ራዕድን ጭንቅን ግን ብደንብ ዘርዚርና ክንነግረኩም ኢና ግን ራዕዲ ንምንታይ መልዓል ተላዒሉ ዘሎ ንምንታይ ዝኹለ ጭንቅ ተፈጢሩ ዘሎ نزبل كله نفتو زرزر كلمة ممتاوي لأي سمعتي نزبل انتايو تخايدو زلو افتو هذا نا إثيوبيا مريجا بورد ويك عام عبي أحمد نا بلسقنا مرح مالتي عبي أحمد نا إثيوبيا تقلع مينستر نتولو تلو بطعم يزخودن عبي أحمد honestly speaking نمنتاي إثيوبيا يم حاضر زليا عبي أحمد كو بسلام زم حاضر زلو معراب تقراي ترحيا ولا أديس أبابا ون بناس أن يتحدران معراب تقراي جن وعل بريتوري حيزوو سراويتنا أبا شاف معراب تقراي زلو سراويتم يخون أفتقالي أكل ناي تقراي زلو سراويتم يخون إدون أقرون أرنيبو سقولي تقميت زنيها وعل بريتاريا يتقبرنا ولا مالتي سلازي أبا خم لبو مريض الزرف الله كم لبو زم حدر الله كم لبو زم فرارح الله جنرالاتو منتي فرحو من نقرتي تجنقو أو أزل لحافت إنسسا ناقتولو قروتي يقري عزمي يقري ورك أي يقري كل نجر كابا سودان كاب كالتن سبات النامس الزرفلو زيك عمل ناهتم ترحيكون أنتم جنرالات نتوم لعلوت جنرالات بدي سواز اللون نافتو بيت منجستون زل أخيو تزرف زل جنزة تخافيل كأيز بالله مكوان ناي كل التقراي يقرنا ناي والكسباتون تجارز خونو نبرة النازرفو 3 مليون قرش إذا أكل تزرف حدا سبب لهذا أمنت بزح إمبورت إكسبورت زل أخذ نبرة هذا عقيتهم كله تنبرته زي نبرة أنساساته
أدلي وخفتن تيلا بقعني يزسدد نير نوصعي ناي وصعي من زارن إثيوبيا زمسدن برأيو هذا كن عفينا وسيدهم أف ناي هاسي هالي سلاسي بيت منجستي أو شاربا زبهال أو آسيرهم تنزلوا خفتو زلوا تيلا بقعو كله أفتو اشتزن برا قلب ناي كفتي دول كسبات غيرهم كلهم تمام محاضرتي تسمع معهم كابل علي خاب من محاضر يجميرو خشع بوليس كشع ناي زبعنا تيقري تماخيرهم زريفهم ولو سلازي يزيو زغورلو زلو اب معراب تግራይ كم ايا زلا اب معراب تግራይ ጥራሕ እየ ዘመሓደር ዘሎ አኡ ዝኒ ህዝብና ግን መሪርዎ እዩ ዝኒሆ ሓያል ፍርሕን ጭንቅን ግን እንሂዮ ንምንታይ ሓያል ፍርሕን ጭንቅ ዘሎ እቲ ውዕል ፕሪቶሪያ ፈሪሱ እዩ ዝብል ስለ ዘለ እዩ ውዕል ፕሪቶሪያ ፈረሰ ማለትከ ውግእ ክልዓል እዩ ሓደ ሰባት ተልዒሎም እሞ ንሕወሓት ክንብል ዲና ህዝብ ትግራይ ከዓመን አው ጦርነት ህወሓት ነኸድሕን ክልብል ድዩ ህዝብ ትግራይ ናም ጦርነት ከኣቱ ንዝብል ቶም ምዕራብ ትግራይ ዘለው ህዝብን ታይለም ከም ዝመለሱ ክነግረኩም እወን ህወሓት ኢልካ ውግእ ክልዓል ይግብኦ እዩ ህወሓት ዘመሓደረና ህወሓት እዩ ብትኽክል ዝዓዲ ዝመርሓ ዝነበረ ህዝብ ጨንቂና ዝነና ስድራና ተፈላይና ኢና ዝነና ከምዚ ኢልካ ዝንበር የለን ካብ ካልእ ክልላት እናመፁ ዝዘርፉና ዝቅጥቅጡና ንብረትና ሕዲጎም መንጢሎም ዝወስዱና ንኣካለ መጠን ዘይበፅሓ ደቅና ሃቡና እናወሉ ዝሓቱና እምብንትልና እዮም ከዓመ ዝደፍርወን ብዝህዝ ግዜ እዩ ስለዚ ንውድብ ሕወሓት ኢልካ ከመስዋዕትነት እውን ክኸፈል ኣለዎ ኢሎም ደፊሮም ዝተዛረቡ ከም ዘለዉ ኣብ ምዕራብ ትግራይና ሰሚዕና ዘለና ደፊሮም ደመቀ ዘውዱ እቶምኡ ዘለዎ ናይ መከላከያ ከዓመ ኣብ ዝለዓለ ፍርሕን ኣብ ዝለዓለ ጭንቅን ኣብ ዝለዓለ ራዕድን ስለ ዘለዉ ምንም ነገር ክገብርዎም ኣይከኣሉም ኢሎም እዮም ዝሰምዑ ነይሮም عتقكم تركبنا عملهم عتقكم تركبنا نحن مستدي فينا عفوصيهم مس ارمي 7 إنا هنكون مخنياتهم مريرنا أيو نسخاتكم ناي زي زبعدو ناي تكز زبعدو ناي جلد ناولكم مساريا زهاوكم من انتليهم ون وصلوا نحن مساريا يدلنا نيو مخنياتهم عاوزي معراب تግራይ نريو زلنا مفتح زي بلو ካብሎ ምጽባሕ ሰላም ክኸውን ይኻብሎ ምጽባሕ ናብ ትክክለኛ ሰራርሓ ከኣቱ ይናልና እንጽበዮ ዝነበርና ሄዚ ግን ዝገደደና ኾነ እዩ ዝኸይድ ዘሎ ዝገደደ ዝኸው እናኾነ እዩ ዝኸይድ ዘሎ እንደመቀ ዘውዱ ዓመ እታ ተጽበይዋ ዘለኹም ወያነ ሄዚ ብፌደራል መንግስቲ ብልጽግና ፓርቲ እናደኸማ እዩ ዘሎ ኣይትመጽእን ተስፋኹም ቁረጹ ኢሎምዎም ነይሮም ወድብ ኣይጠፍእን እዮም ኢሎምዎም ስማዕተይ ውድብና እዮም ዝልዎ ውድብ ኣይጠፍእን نودب الكاز ودب كويكونن هذا ودب كويكونن نزارب زلنا وعل بريتوريا من يفرموه وعل بريتوريا ودب حوحتن فيدرال منجستن يوم وي فيدرال منجستن تمويتن تطفيو تفريسو وي كعمل حوحتن دحر تسريزو ازو وعل بريتوريا لن مالتيو وعل بريتوريا انت زي اللي اخن تاي يخون قدمت وعل بريتوريا زنبر انت اي زنبر وق اي زنبر عقما زواص ان صرحيه كفيله زقمطلو نغير يلن إلك أخذ تخيد حركة توصل مريتك تسوق تلعل تمارخ تنبرك خم كعمة ترتب لهم كم ساسة يجنيرو هذو النوع ياخذ من لاسيو زين الدحر نقدم زبل يكونن إتهزبي أي موتن ودب ما يتفقني ولا لو ودب سي أي تتفقني لم يوم معراب تقرأي بتعمز حقوسي سمعتي زين عمية تسفاقد بمنتهي رخيوان قبض اللو تفلت لهم تسع أرمي 7 زيت مسرت له أخبيرو نيرو أو بدنبي صنبلهم غيرهم ناجفروا ناغويو مسرؤون بتعم تسفؤهم لملميو مخنياتهم تم ارمي 7 زلو ارمي 7 زلوس تغادلتي 950 ወይ ከዓካውን ላዕሊ ደቂ ምዕራብ ትግራይ እዮም ደቆም እዮም ኣሕዋቶም እዮም ጎረባብቶም ዝነበሩ እዮም ዝፈልጥዎም እዮም ህዝኸ ልቦም مساعቶም እዩ ዝኒሆ ልቦም ተላዒሉ مساعቶም እዩ ዝኒሆ እዚኣውን ያርዒዳቶም ዝኒሃ እንደመቀ ዘውዱ حيار رعدتي اللهم زلوا مخنياتهم إن كاب أخلي تجراي يكونن كاب دبو تجراي يكونن كاب مبرع تجراي يكونن زخدو تم أرمي 7 9 خاب 9 للعلي برسنتو كاب معراب تجراي هو تمدحينهم ناو زعتو يوم ناو سودان أتيم أو سودان تدراجيم هذا جن أب مريت تجراي أم زلوا شرارينات بهالبوتا يفولت أيزي منجستي زي مشتر ناوس أنا يكونن أزي تعبي رعدن إن أتي اللهم زلوا ني دمك أزودو سلازي أب معراب تجراي هذا تملوز توحال سهافتي تكيتهم قريصم يمنو يلمهم زغرمكم نخادمو مغنياتهم بمريت غيرمون بما عم حرا خللون كحلفو يقولون منتاي فانو نيو
ني بأوروبلان كي يخدون تاتكيت كن خيط تفهم تكيتم قريص أميم زنو ويناو سودان نخاهد مو يمزدالو زلو حيال رعدن تنكن كم زلو نزيون يو أو كل خبابيتات ناي معراب تقراي أكيفهم ناي مكالاكيا سراويت تقولو ندمك أزودو تقولو تمكالات تقولو نوؤتا ناي سبيل سربان تمام حادرتي زوزو حزبو تمام حادرتي هزي زنو وون من نجر زي أيتمتشونا دلهم سلطانكم وصلوا دلهم جبروا مخنياتهم أرمي سبع مسألنا لؤيو لك تدرجوا دكنا نويو ناي تجرينيا تلفزيون ناي تجراي تلفزيون ناي تجراي ميدياتات ساتلايت ميخون ديشي ميخون نغيري كله نقر نقل ويم قنيم نمنتا حزب تلعائل بحد جزء كم تزولكم زلخو دقم يوم زفلت قوم يوم غروابتم يوم كدغمو يليكون كون سمعتي بدم دغيما دغاغي من تتزارو كله بتعب دس يزبلني توم ارمي سبعه زفلت قوم يوم توم معراب تግራይ እዚ አያ ተቀማጥ ገይርዎም ዝንዮ እንብልጽግና ኸዓመ ሓያር ራዕዲ እዩ ዘሎ ናተኸታተልና ናባኻቱም ክነምጽኢና ብጣዕሚ ዝሕጉስ እዩ ዘሎ ኣብ ደቡብ ትግራይ ብጣዕሚ ዝሕዝን ንሰምዕ ኣለና ብጣዕሚ ዝፈላልን ንሰምዕ ኣለና ህዝቢ ተገዲዱ ይወፅእ ኣሎ ህዝቢ ኣይኮነን ህዝቢ ደቡብ ትግራይ ኣይኮነን ህዝቢ እውን ሽግር ዝፈጥር ዘሎ ኣብኡ ዝፈጥሩ ዘለው ዕሱባት እዮም ቢልዮናት ዓብይ ኣሕመድ መዲቡ ቢልዮናት ቅርሺ እናሃበ እናብልዕና ስተየ ካብ ዳስዋ ጀሚሮ ሻዕዳውስኪ ኣንሽተይ ይቐሪ ሰውእተ ይቐሪ ቆልዑ ይቐሪ መናእሰያት ስራሕ ዝፈትሑ እናዓለሸ ንዑ ሆይልኩም ውፁ እናተባሃለ ባንዴራታት ተህቲምካ ኩሉ ነገር ዓዳዲካ እናሃብካ ዝግበር ዘለው ደቡብ ትግራይ ብጣዕሚ ዝሕዝን እዩ ኣብ ምዕራብ ትግራይ ከዓመ ኣብ ዝለዓለ ፀላኢ ውሽጢ ኮይኖም ኖ ዞር በሉ ህዝማ ደቅና ንሪኦም ኣለና ካብ ጎረባብትና ለካ ነው እዮም ለካ ይጠፍአን ሰራዊት ትግራይ ለካ ውዚዮ ኣብ ደቡብ ኣብ ምዕራብ ትግራይ እንሄ እዩ የትመይ ተምልጡን ይኹም እዩ ዝብሎም ዘሎ ካልኣይ ከዓመት ዓብይ ነገር እንታይ እዩ ዝንሄ ብኤርትራ ኣንፈት መፅኡ ዝወቀካ የለን እንተጨነቐካ ናብ ኤርትራ ተኸደሉ እውን ሓደ መንገዲ ተኸፊትሉ እዩ ዘሎ ይኽፈት እዩ ዘሎ ጋሕ ኢሉ ይኽፈት እዩ ንሕና ንምእንተ ብባዕልና ኢልና ኢና ኤርትራ እውን ንባዕላ ክንክትብል ሰራዊት ትግራይ ዝተረጋገአት ትግራይ ክትህሉ ኣለዋ ዘብዐኛ ኤርትራ ኢኻ እዮም ዝበሃል ዘሎ እዚ ከዓ ብኹርዓት እዩ ዝቕበሎ እቲ ህዝብና ዘብዐኛ እንተበልኩም እውን ንሓቂ ዘብዒ እንተኾንኩም ምንም ኣይኮነን እዩ እንኳን ኣሕዋተይ ንኤርትራ ይቕረና ንደቡበይ ይቐሪ ንኦሮሞ ይቐሪ ንሶማሌ ይቐሪ እኮ ዘብዒ ኮይኑ ኣንቢርዎ እዩ ን27 ዓመት ህዝቡ ድሕሪኡ ዝወቅኦ ዘሎ ሃፍታማት ተጋሩ እናተመንጠሉ እናተዓፈኑ ተወሲዶም ዘለዎም ገንዘብ ኣብ ንብረት ዘሎ እንተይ ቀረየ ተንቀሳቃሲ እንተኮይኑ ኣብ ባንክ ዘሎ እንተይ ቀረየ ዝዝረፉ ዘለው እዚ እናበልኩም ባርከ ሰማዕተይ ነዚ ኣብዚ ኣኽለኒ እናተኸታተልና ግን ናባኻቱም ክነብሎ ኢና ካልኦት እውን ንኽሰምዕዎ ሸር ግብርዎ ንምንታይ ዓብይ ነገር ኢና ንነግረኩም ዘለና ዓብይ ዘረባ ኣብ ምዕራብ ትግራይ ህዝቢ ዝዘረብ ዘሎ ሰማዕተይ ኣብ ምዕራብ ትግራይ ዝነኹም መፂኹም ዝወረርኩም ኣብ ናይ ተጋሩ መንበሪ ዘለኹም ናይ ተጋሩ ንብረት ሒዝኩም ዘለኹም ናይ ተጋሩ ትራክተራት ሒዝኩም ዝነኹም ውፁ ልቐቑ ንብረት እውን ከይተፍርሱ እዚ ዓዊሉ እዩ ዝዛረብ ዘሎ ሰራዊት ትግራይ ወይ ከዓ TDF ይመጽእ እዩ ዘሎ እዮም ዝብሉ ዘሎ ይኣቱ እዩ ዘሎ እዮም ዝብሉ ዘሎ ገይሩ ደሞ ህዚ ዓብይ ኣሕመድ ጠንኪሩ ውድብ ሕወሓት ተፍሪሰካ እየ ይብልን ቀጥታ ንሕና ዘዋፀና እዚ እዩ ተለማሚፅካ ኣይኮነን 3 ዓመት ሓሊፉ ክንለማመፅ ተንበርኪኾም እንተይቀረየ ናብ ኣዲስ ኣበባ 10 ግዜ እናተመላለሱ እናኸዱ እናዓቡ ዝበልዎም ፅቡቕ ነገር ከስምዐካ እየ ዝግንሄኒ እዩ ፅቡቕ ነገር ክንገብር ኢና እናበለ እናዓሸወ ንሱ ግን ስሩሑ እናሰርሐ ትግራይ ክብትን ንሱ ብንሱ ከባልዕ ዝግበር ዘሎ እዚ ንኣና ይጠቐመናን እንተትጅመር ማያ ታውግእሲ እንተትጅመር ማያ ምክንያቱም ካብዚ ህዝቢ ዝኸፍአ ምንም ክመፅእ ኣይኽእልን እዩ ዝብል ዘሎ ሙሉእ ትግራይ ዘሎ ህዝብና እውን ኣብ ሙሉእ ትግራይ ዘሎ ቶም ተመቺዎም ዘለዎ ሓደ ኣብ ከተማታት ዘሎ እንተዘይኮይኑ ካብ ከተማ ውፅእ ኢልካ ወይ ብናእሽተይ ከተማ ዘሎ ህዝብና ወይ ከዓ መፍትሒ መቐለ ከተማ ሰብዓ ካርየ ዝኒሄ ዝኹለይ ተመዛበሉ ዝኒሄ ኣብ ሽረ ዝኒሄ ህዝብና ባዕሉ ትሽረ እውን ብምሉእ ህዝቢ ተይቀረየ እንታይ ተጠቂመሉ ኢና ንሕና ክንበልዕ ንኽእል ክንሰተይ ንኽእል ምክንያቱም ኣሕዋትና ኣብቲ ይጠሙ የለው ኣብቲ ይሞቱ ኣለው ይሓሙ ኣለው ቀብሪ እዩ በብመዓልቱ ሰብ ተጠሙ እናሞተ ዝሕክመሉ ነገር የለን ስለዚ ሰላም እዚ እንታይ ጠቂሙና እዩ ዝብል ዘሎ ሰላም ንኽኸውን ተደልዩ ዓብይ ኣሕመድ ኩሉ ነገር ዘድሊ እንተዝህብ ጎራሕ እንተዝኸውን ዓብይ ኣሕመድ ንትግራይ ዘለዎ እዩ ከፍስስ ነይሩ ምስ ዓብይ ኣሕመድ እዩ ዝሕሸና ንምእንቲ ክብል ዘለዎ ሃፍትን ንብረትን ከፍስስ ይግብኦ ነይሩ ዓብይ ኣሕመድ ግን ንዝሓለፈ 2 ዓመት 3 ዓመት ዝረአናዮ
عفين يوئز النيو وق هزون يكايد يزلو هزمنا قد مرير وئز النيو وسين يز النيو عاويلو عم الزراو جمير له عاويلو مزراو جمير له أي خونن يبلله دلهم جوارم بر أنس مسراوي تأيه يبلله زيد لهم قتالون بي أنس مسود بأيه يبلله أو جرارهم كوينو أب مساعتهم كوينو أب جرام من هالله أبنجات تحزوه نفر روحه نهالله أي فرحين يبلله كاوز خف من ما يمسن موت كل عرفت إيه يبلله موت عرفت إيه يبلله سمعتي دحنوا على دحن درو تشاو